السلام علیکم برات و گوھاراں، منی نام ہے شوکو شکست۔ مرچی ما انچیں بیماری بارہ گپ کناں کہ آئی لگگ ءَ بعد مردم وتی پت، مات، نام، ذات ءِ گوما اے بھی بیال کن کہ آ بچک یا جنک۔ اگر من بگوشاں کہ دنیا یک انسانے، گڑا انسان ءَ را قبض ایں اور قبض ءِ نام ہے ٹک ٹاک۔ چون ہرچوڑ پریشر بدے در نہ۔ اے سلیں کرونا ہچو مردم کشت، بلے آخر کار شو۔ بلے شومیں ٹک ٹاک انچیں بیماری کہ ایشی ءَ سجیں سوسائٹی ءَ را گنوک کتا۔ گونڈو چہ بگر مزن، پیر چہ بگر ورنائیں، بنگی چہ بگر تک ملائی بیماری گتگا۔ اے ٹک ٹاکر سمجھا کہ ما وا اسٹار آں۔ مردم مئے چارگ ءِ واسطہ گنوک آں۔ بچک مئے آٹوگراف ءِ دمبا اور جنک مئے یک اشارے ءَ کپاں۔ اڑے نہ کرزتگا ہالی ووڈ و بالی ووڈ ایکٹر مطلب چنا ءَ بہا کنگ ءَ اتکگا۔ اے ہما مردم کہ نکاح ءِ شپا وتی جن ءِ تچگ ءِ ہچو فکر نہ بیت، چو ٹک ٹاک ءِ بند بوگ ءِ فکر ایں۔ ٹک ٹاک ءِ بند بوگ ءَ ساری ایشانی حالت چوش بوتا۔ مستریں شیطان، شوکو شکست۔ ادے مستریں دعوی باز، شوکو شکست۔ اور ٹک ٹاک ءِ بند بوگ ءَ بعد ٹکٹری سوری، ولوڈ کی ولائنی۔ بچک نداری۔ یا۔ جمعہ چھٹی کی۔ بیا نی بریں شروع کنیں ایشانی بے غیرتی ءَ۔ With it, group drop. مطلب اے نوں کاراں کنگی کہ وتی گاڑی آورتا عام پبلک پلیس ءِ درمیان اور ناچائیں۔ ارے تو وتی وزن ءَ بچار، زمین ءِ بوجھ، ترا نندگ ءِ واسطہ دو کرسی لوٹی، تو سجیں لوگ ءِ ماسی پریشان کتگاں کہ زلزلہ کجا چہ پیداکیں۔ بزاں اے ہاتھی ادا ناچائیں۔ میں ہوں مولوی جمعہ، آج میں بتاؤں گا آپ کو بچی پھنسانے کا طریقہ۔ اے کاپی و پنسل ہم بیار۔ دیکھیں، سب سے پہلے جہاں بھی آپ بچی کو دیکھیں، کالج، یونیورسٹی، بازار، چاند گاڑی، رکشہ ڈرائیور، سفر میں کہیں بھی، ٹرین، جہاز میں کہیں بھی آپ کو بچی نظر آئے تو آپ سب سے پہلے اس کو بول دیں باجی۔ چی گو؟ باجی۔ مست جوک مارا رے، یہ ہنس رے ہلکٹ ہنس۔ عام مردم چلو سمجھا کہ آ وتی عقل ءِ گولی نہ وارتا، بلے ملا کجام باغ ءِ بٹاگے ورگے واسطہ ٹک ٹاک ءَ اتکا؟ تو برو دعا و تسبیح بوان، دم و درود بکن، تو کہ ادا کائے جنک ءِ پسارینگ ءِ طریقہ سوج دے، مطلب قیامت و نزدیکیں گڑا۔ دوستی کیسی ہونی چاہیے رے؟ اپنی جیسی۔ مطلب کیسی؟ کیوں میری دوستی۔ نو نزاناں کہ من بھی ہمے دنیا ئیگاں کہ اے نشتگاں یا اے دگہ دنیا ئیگاں۔ مئے دنیا ءِ دست ءِ سرا تیر و کس نہ جاں۔ اور اے کجام کاراں کہ اے کنگایاں کہ مطلب یکے میری دومی بھی وتارا کشیگ گوں، یکے گٹر ءَ کپی دومی وتارا دور دنگ گوں، یکے ءَ را کہ قبض گی دومی بھی باتھ روم ءَ نہ رو کہ ایشی ءَ در نہ گڑا من بھی نہ کھیں۔ کون ہیں یہ لوگ؟ کہاں سے آتے ہیں یہ؟ میرے پاس کوئی الفاظ نہیں ہے، مجھے معاف کر دیں آپ لوگ سارے، مجھے چھٹی دے دیں، میں اس دنیا سے چھٹی چاہتا ہوں اب۔ اگر کسانیں بچک مچک، جنک منک، گونڈو منڈو اے وڑیں کار بکناں، انگا سمجھا کہ اشانی توکا گونڈوئی ءَ چہ کیڑا است ایں۔ بلے اے دو چک ءِ لاپ والا مردم اے وڑیں ننوئی کار کنگا ساری بالکل بھی شرم نیت۔ نہیں۔ اڑے زرگلی مرد، تئی وڑیں حرکتانی وجہ چہ زرگل ءَ لوگ یلہ دات و شو۔ اے ہما مردم کہ گونڈوئی ءَ چہ وتی مردانگی کٹینتا، نوں کہ چکے نہ بوتا وت چک بنتگاں۔ ایسا نہیں ہو سکتا۔ کہہ دو کہ یہ جھوٹ ہے۔ اوئے بیبے، ڈگمگ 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 سی تمہاری چال ہے۔ اے استیں کہ گوادری ماہی دریا ءِ بدلا ڈنا اوژنا کنگ ءِ کوشش ءَ ایں۔ اڑے شومیں شگن، تو شکرا بگر کہ تو گوادرا ءِ مردم ادا ماہیگ ءَ سیر انگت تو زندگ ئے۔ تربتی مردمی ءَ کہ ترا بدیستنے انو شکا ءَ کو۔ اے ٹک ٹاکرانی بارے ہرچی بگو کم ایں۔ اشاں تو زاہ بدے، دعا بدے، لعنت بدے، لٹ بجن، لوگا چہ گلین، بلے اے سرپد نہ باں۔ اڑے منا بس اشانی بارے ہچو گوشگا۔ جذباتی مبو سیاہو، جذباتی مبو۔ اے ویڈیو ءَ لازم لائک بکنے اور چینل لازم سبسکرائب بکنے۔ اگر شما سبسکرائب نہ کو نا، شی ماہر انچو بجی، انچو بجی، توبہ کنگ وتی للکا گڑی۔ منی درد دلائیں خلی، پہ تو جان پدائیں خلی، خلی ولی، خلی ولی، خلی ولی، خلی ولی۔